क्या मसला है? یہ ایک مومنا بیمار ہے، مستحق امداد کی مہربانی فرما کر اس کی مدد فرما دیں۔ جاؤ بے چلو بسم اللہ الرحمن الرحیم بنبیین نربیین ورسولین مدنیین بے اخیری اسد اللہ و مسماء و بیلین وبنوها بتولم بولدتا والسبتا والشبلائے اوہما ننجل زکی واب سجا دے واب بکرے والصادق حق النواب موسیٰ ورضا وَتَقِيًّا وَنَقِيًّا وَاوْمْ بِذِلَسْكَرِ وَالْحُجَاتُ الْقَائِمْ بِالْحَقَ الَّذِي يَزْرِبُ مِسَائِفْ بِحُقْمِ عَزْلِيًّا بِتَقَبَّلْ بِقَبُولِنْ حسن رب دعانا بِعَلِيًّا یا صاحب زمان و ادرکنا بے حق دمیلا فضل و شہدائی اللہم صلی علی محمد و آل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بواز بلند برو ٹھیک مولا حسین تو سلامت رکھے مولا تو ٹوریا منظور فرماوے میرے بھائی دا صفے ماتم وچھایا منظور فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے میں حقیر دی ڈپٹی اپنی بارگاہ وچ قبول فرماوے ساڈے بارویں ہادی دا جلد ظہور فرماوے علی کے فضائل کہاں کہاں رکھوں توجہ ہے جناب دی مولا حسین تو سلامت رکھے صحیح بادشاہ تو رنگ لاوے علی کے فضائل کہاں کہاں رکھوں دل و دماغ کی یارو دکان چھوٹی ہے بسم اللہ بسم اللہ علی کے فضائل کہاں کہاں رکھوں دل و دماغ کی یارو دکان چھوٹی ہے علی کا ذکر ہو بیان کیسے ذاکر سے علی کا ذکر بڑا ہے زبان چھوٹی ہے سلامت رہو بھائی مولا حسین تو سلامت رکھے مدح حیدر کا جو عنوان نظر آتا ہے مدح حیدر کا جو عنوان نظر آتا ہے مجھ کو ہر لفظ پہ ایمان نظر آتا ہے وعدہ جب ابھرتا ہے تصور میں علی کا چہرہ مسکراتا ہوا قرآن نظر آتا ہے سلامت رہو بھائی زندگی ہوت وڈی سلوات باواز بلند بلند اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ
والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات وخاتم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين بلند صلوات عابد کو رات رو آ گئے دربار شام مولا تری زندگی کرے روندا او بندہ جن دے دل اس قبر حسین ہے میں بسم اللہ کراں میرے بھائی چار بین پڑھن چار میں پڑھ دینا میں بسم اللہ کراں سلامت رہو بھائی زندگی دراز ہوئے میں بسم اللہ کرنا لالا زندگی دراز ہوئی سائن راضی ہوئی عابد کو رات رو آ گئے دربار شاہ میں بسم اللہ کرا سلامت رہو بھائی نہ ہو بیا شام نہ رلنا تنگ جائے وہ بازار شام واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کراں میں بسم اللہ کراں سائن راضی ہوئی سلامت رہے بھائی حسین دی مات وڈی مکان منظور کرے میں بسم اللہ کراں جی نوکر بابا جی نوکر جی لکھری بنا زندگی ساری وہ نروار شام واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سلامت رہو بھائی سین راضی ہوئی میں بسم اللہ کرا میں بسم اللہ جی نہ کرا بابا جی نہ کرا میں بسم اللہ کرا سلامت رہو بھائی لوٹ کے چادر نو لاکھ وچیدا منائی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ میں بسم اللہ کر جی نہ کر بابا جی نہ کر جی نہ کر جتھا جی نہ جی میں بسم اللہ کر جی بسم اللہ کر نصیب علی دی او رول مائی دی دا سلم گائی گئی وہ جی دی باد عباس دے لوٹ کے چاد نو لکھ وچ ایندا شاباش بھائی شاباش زندگی ہو تہاڈی سائن راضی ہونے بھائی میں بسم اللہ کراں جیندے ہاتھ وچ با کے وہ ہاتھ کڑیاں وچ چھتری شہر پھرائی گئی وہ ناماد کول نہ کول بھروواں کلی شام وچ دفن واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سائن راضی ہوئی بھائی حسین دی مہاراضی ہوئی
میں نہ کر بابا میں جی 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 نہ کر جی نہ کر جی نہ کر بابا جی نہ کر جی میں نہ کر میں بسم اللہ کروں چھتری شہر پھرائی گئی وہ نماد کول نہ کول براوا کلی شام دفان جس بھائی ہوں چار میں باس دے لوٹ کے جد نو لاکھ وچ ایر ہاتھ نہیں ملنے بھائی جی میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں جتنے مومن حسین دی مان مکان دے بنایا کدی گھر روندا ٹر پیا گھر جڑی دیوار روندا ٹریو لوگ پچھری کیوں ودر ہونا رو کے آنکھیں اس غریب نو ودر ہوندا جے دی لاش تے بہنا نہیں رونیا واہ بھائی واہ واہ بھائی واہ حسین راضی ہوئی بھائی حسین دی ماں راضی ہوئی میں بسم اللہ کراں میں بسم اللہ اللہ واسطے تھک کے نہیں سننا حسین بازار شام چ جتھے علی دی دھی قاتل چڑیاں پا کے دسیا روئیندا کیویں جدا تیرا رات رو منا لئی ماں وطن دے والا ایک زادار قدماں تے ہتھ لا کے آدا اے مولا اے دسا تانوں تکلیف کتھے ہوئی سید رو کیا دے تکلیف تا مینو زیادہ شام آئیے ازادارہ دے کربلا بھیرا مارے نی بابا مارے تکلیف شام کیوں آئیے آدھا مسلمان اسے بازار چو مینو کھڑایا ہے جتھے پردے فروشوں بھائی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ حسین راضی ہونے بھائی حسین دی ماں راضی ہونے میں بس جی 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 نہ کر بابا جی نہ کر جی نہ کر جی میں لکھ ہری پڑا تیری زندگی ہوے سین راضی ہو میں نہ کر بابا میں نہ کر جی میں جی جی میں نہ کر بابا جی میں نہ کر بھائی دا مڑ مین پڑ میں نہ کر رو کے آتا اس بازار چ مسلمان مینوں اس جا تے زیادہ کھڑایا ہے جتھے پردے فروش ہونے ہاتھ من کے آتا مولا اس تو وڈی تکلیف آتا اس تو وڈی بھی سے بازار چاہیے ارمان تائی ہوئے انہاں مسلمان مینوں اتنا نہیں ماریا جتنا انہاں لوگ تو مرایا نے جڑے ساڈے ٹکڑے تے پلدے رہن حسین راضی ہوئی بھائی حسین دی ماں راضی ہوئی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بس جی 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 میں نہ کر جی نہ کراں اس بازار چ رات نو دویا جدا ہندا دے دروازے تے آ بیٹھا ہے افضل خان رملہ دا گزر آیا ماں دے کول آئی ہے حکر مار گیا دی اما فاخر لباس لہا میں للی باس با تینو بازار چ میں موجزہ بھی کھاواں آدھیے کیڑا موجزہ رو کے آدھیے ایک کہہ دیے روندا رات ہے ماں دیا مینو سائیاں دی من ہے میں باغیاں دا تماشا نہیں ویکھنا حکل مار کے آدھیے گناہگار پیوں نی انہاں نو باغی نہ ساڈ او تے کوئی ایڈے پردہ دار ہے نہ چادر ہی کائی نہیں او آدھی پردہ ہے
ਆਦੀ ਅਕੀਵੇਂ ਤਾਂ ਪੜਦਾ ਆਦੀਏ ਅਕਬੇ ਦੀ ਕਾਂਡ ਤੇ ਮੱਥਾ ਰੱਖੀ ਵਧੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਪੁੱਤਰ ਪੈ ਲੱਗਦੇ ਨੀ ਕਾਈ ਨਹੀਂ ਆਦੀ ਮੈਂ ਜ਼ਖਮੀ ਆਂ ਅਗਲੀ ਗੱਲ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਤੂੰ ਕਬਰ ਚ ਰੋਸ ਆਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਆਦੀ ਕਾਰੀ ਤਾਂ ਮੈਂ ਬਹੁ ਡਿੱਠੇ ਪਰ ਬਾਜ਼ਾਰ ਚ ਅਜੀਬ ਕਾਰੀ ਵੇਖ ਆਈਆਂ ਦਾੜੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਵਧੇ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਅੰਮਾ ਇੱਕ ਵੱਡਾ ਕਾਰੀ ਹੈ ਜਸਲ ਉੱਚਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਲੋਕਾਂ ਦਾ ਰਸ ਬਣਦਾ ਹੈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਜਿੱਕਾਪਣ ਹੈ ਦੋ ਦੀ ਇੱਕ ਭੈਣ ਹੈ ਜਿਹੜੀ ਜ਼ਈਫਾ ਦੀ ਕਾਂਡ ਤੂੰ ਮੱਥਾ ਚਾਹੀਦੀ ਹੈ ਹੱਕਣ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਉੱਚਾ ਕੁਰਾਨ ਪੜ ਮਤਾ ਭੈਣ ਦਾ ਪੜਦਾ ਬਾਜੂ ਆਪਣੀ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਜਿਸਲੇ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਪੁੱਛਿਆ ਅੱਖੀ ਮੰਦ ਕਰਕੇ ਰੋਵੇ ਲੱਗ ਗਈ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਕਿਉਂ ਨਾ ਦੱਸਿਆ ਤਾਂ ਦੱਸਾਂ ਪਰ ਜਹਾ ਚੰਗੀ ਗਾਈ ਨੇ ਮੈਂ ਆਖਿਆ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਚ ਦੱਸਾਂ ਉਸਲੇ ਰੋ ਗਿਆ ਦਯਾਰ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹਦੇ ਨਾਂ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਉਹ ਫਿਰ ਆਦਮ ਤਸਬੀਹ ਵਾਲੀ ਹੈ ਦੀਆ ਬਾਜ਼ਾਰ ਚ ਚਾਦਰਾਂ ਵਧੀਆਂ ਸਾਡੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਬੈਠਾ ਹੈ ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ ਹਿੰਦਾ ਚਾਦਰ ਨਹੀਂ ਸੰਭਲੀ ਚਾਦਰ ਹੱਥਾਂ ਤੇ ਰਹਿ ਗਈ ਸੱਜਾ ਤੇ ਗੋਲ ਆਈਏ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੀ ਕਹਿੰਦੀ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਈ ਅੱਖਾਂ ਸਾਫ ਕਰਕੇ ਆਦਾਂ ਲੈ ਕੇ ਸਲਾਮ ਤਾਂ ਸਮਝ ਬੁਰਕਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋ ਪਾਇਆ ਹਿੰਦਾ ਦੀਏ ਮੈਨੂੰ ਬੁਰਕੇ ਦੱਸੇ ਨਾ ਉਹ ਤੇਰੀਆਂ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਚਾਦਰ ਗਾਈ ਨਹੀਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਪੱਥਰ ਵਧੀਆ ਚੱਲੇ ਸਲਾਮਤ ਵਾਲਾ ਭਾਈ ਜਾਨ ਤੂੰ ਜੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੀ ਕਹਿੰਦੀ ਜ਼ਖਮੀ ਨੂੰ ਵਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਚਾਬਕ ਮਰਵਾਵਾਂ ਇਸ ਚਾਬਕ ਦਾ ਨਾਮ ਲਈ ਆਏ ਉਦੋਂ ਮਸੂਮਾ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਉੱਠੀਏ ਛੋਟੇ ਛੋਟੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦੀ ਮਾਈ ਉਹਨੂੰ ਨਾ ਮਾਰ ਜਿਤਨਾ ਮਾਰਨੋ ਮੈਂ ਤਾਂ ਅੱਗੇ ਤੋਂ ਫਿਰਾ ਮਰਾਈ ਵਧੀਆਂ ਇੱਕੋ ਬੱਚਿਆ ਜਿੰਦਾ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਪੁੱਤਰ ਆਈ ਏਡਾ ਨਫੀਸ ਆਈ ਕਲਮ ਪਕੜਿਆ ਹੱਥਾਂ ਤੇ ਛਾਲੇ ਬਣੋਏ ਉਸਲੇ ਚਾਦਰ ਸਾਥ ਰੱਖ ਕੇ ਆਦੀ ਕਈ ਹੋਰ ਸੁਣਾ ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਸੁਣਾਵਾਂ ਏਡਾ ਖਯੂਰ ਆਈ ਕਨੀਜ਼ਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਸੁਣ ਸਕਦਾ ਉਹ
ਦੀ ਇੱਕ ਕਨੀਜ਼ ਆਈ ਜਿਹੜੀ ਸੁਬਹ ਸੁਬਹ ਨੂੰ ਜੁੱਤੀਆਂ ਸਾਫ ਕਰਕੇ ਪਵਾਈਂਦੀ ਆਈ, ਉਹ ਹਜ਼ੂਰ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਦਾ ਆਈ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬਣਾਵੇ। ਜਦਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬਣ ਵਣੇ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੇ, ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕੋਈ ਕਹਿੰਦੀ ਆਵੇ ਉਹਨੂੰ ਚਾਹ ਬਕਨਾ, ਕਦਮਾਂ ਤੇ ਜਾਣ ਗਿਆ ਦੀਏ ਮੈਂ ਭੁੱਲਦੀ ਆਂ ਯਾ ਤੂੰ ਸਜਾਦ, ਆਜਾ ਮੈਨੂੰ ਸੁਣਾਣ ਉਹ ਮਦੀਨੇ ਵਾਲਾ।